السلام علیکم، اسٹوری لائن 360 ءَ من بنش بخش شمارا وش اتک کناں۔ انچو کہ مروچی ما وتی پروگرام اسٹوری لائن 360 ءَ یک اہمیں ٹاپک، یک اہمیں ایشو ءَ خاص طور پر بلوچستان ءِ واسطہ کہ اے وہد ءَ ما گندیں کہ بلوچستان ءَ خودکشی بزاں کہ وتکشی ءِ گیش بوانی رجحان ءَ باز دیما روگ ءَ، یا یہ سبب چی بیاں؟ اے حوالے ءَ چہ ما گپ کنیں۔ خودکشی کہ بزاں خودکشی ءِ معنی وتا جسمانی وڑا ہلاس کنگی۔ ادا زانگ و سرپد بوگ ءِ گپ اش انت کہ کجام وڑ، ویل، جاور بوت کناں کہ مردماں کشگا مجبور کناں کہ مردم وتی زندا چہ گیش موتا ترجیح دنت۔ خودکشی ءِ بنیادی وڑا یک نفسیاتی کیفیت ڈپریشن ءِ سبب بوت کنت۔ ڈپریشن یک ذہنی دباؤ ءِ کیفیتے، اشی تہا ہرچ مردمے وتارا وتی وجود ءَ بیکار سرپد بیت، زیاہ سرپد بیت۔ انچو کہ گندے کہ بلوچستان ءِ تہا کہ خودکشی ءِ بازیں استے کیسز رپورٹ بوتگاں۔ اے ڈپریشن ءِ لہتے علامات بینت ایشی تہا کہ ناامیدی، سستی، احساس کمتری، بے بسی اور تکن محسوس کنگ، تنہائی ءِ شکار بوگ، واب ءِ گیش یا کم بوگ اور کجام ہم کار ءَ چہ دل ءِ نہ لگگ خودکشی ءِ ہیال ءَ ودی کننت۔ یک افسوسناک واقعہ انوگیں روچاں کیچ ءَ ودی بوتگ ءَ کہ کیچ ءَ میڈیکل نودربرے، سدرا نامیں یک ورناہیں جنکے، آئی ءَ میڈیکل ٹیسٹ ءَ پاس نہ بوگ ءِ سبب ءَ وتکشی کتگ۔ اشی وجوہات ءِ زانگ ءِ واستہ مئے گونا امجد رحیم کہ سدرا ءِ پت ءَ آ گپ ءُ حال کاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام بی بی، جوڑ وش ئے؟ جی الحمدللہ واجہ، پیسرا منتوار ٹائم دیگ ءَ کہ اے وڑیں دلپدردیں واقعات کہ شمئے گونا اے پیش اتکا، درست دلپدردیں، پورے بلوچستان دلپدردیں کہ سدرا یک ورناہیں نودربریں، آئی ءَ میڈیکل ٹیسٹ ءَ پاس نہ بوگ ءِ وجہ ءَ چہ وتکشی کنگ ءَ مجبور بوتگ۔ شمارا چہ زانگ لوٹی کہ شما یہ رویہ، یہ بیہیویئر ءَ چہ محسوس کتگے کہ آیا ایشی میڈیکل ٹیسٹ ءَ انچو جنونی بیتی؟ بی بی، اصلی گپ اش انت کہ انگت تک کوئی چیز، مطلب، منی ہمے دو سے روچے واقعہ بوتا، ما وہاں سفر ءَ تو کم کم کراچی ءَ۔ نوں کنفرم انگا اے چیز نہ کہ معاملات چے وڑا چے بوتا، آئی جند ءِ ہچ وڑیں چیز دیما نیست کہ مردم وت بگوشی کہ اے چے بوتا، چے نہ بوتا۔ باقی ایش کہ میڈیکل اسٹوڈنٹے بوتا، وانگا بوتا، یہ ٹیسٹ تیاری بوتا، ٹیسٹ داتگی، نوں خدا بزاں کہ ہما گونڈو کہ گون بوتگاں گوں آ نوں چے منا گوشان تاکہ من دیمترا پدے بارا گڑا حال احوال بکناں۔ واجہ، شما چی زانگ لوٹے کہ سدرہ ءَ کہ میڈیکل انو ٹیسٹ داتا، ایشی ءِ فرسٹ اٹیمپٹ بیتا ٹیسٹ ءِ؟ بی بی، من جند انگا اے چیزانی بارہ کنفرم نہ ایں بی بی کہ معاملات کجام وڑا انت۔ ما فارم کا گپے وتی نیمگا بجنیں تاکہ من جست پرس مکنیں، پرچا من تربتا بوتگاں، معاملات یا کوئٹہ بوتگاں۔ گڑا مردم یک چیزے کنفرم بکن، گڑا اے بارہ یک گپے نہ، جت کن۔ زانگ اے لوٹی سدرہ ایشی چہ پیسر ہم اے ٹیسٹ داتا بیتا؟ ٹیسٹ مطلب پیسر نہ داتگی، فرسٹ ٹائم بوتا تقریباً، یا نو تیاری بوتا۔ اچھا۔ شما چی گوشے کہ فیملی ءِ نیمگا چی پریشر یا دباؤ بیتا سدرہ کہ ہر حال ءَ اے ٹیسٹ پاس کنگی؟ نہ، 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 ضروری نہ، بابا، ایشی توکا بابچہ اے گونڈیں چکے بوتا، یہ سمجھائی چیز کتگی، ہرچ وڑیں کاری مسئلہ بوتگاں، کجا رنگیں قسم گپے بوتا، یہ کم از کم شیئر بکتیں، منی گما بکتیں، ماتے گما بکتیں، گونڈیں چکے بوتا، یہ عقل کار نہ بوتا۔ او بس ہچ سمجھا نہیں آئے گا فی الحال، ہچ سمجھا نہیں۔ بالکل، بالکل واجہ، اللہ شمارا صبر بداں کہ اے پیمیں حالات ءَ شما فیس کنگ ءَ، اور منتوار کہ اے پیمیں حالات توکا ہم شما مارا ٹائم دا، چے کہ شمے موقف ءِ دیما آرگ مئے واسطہ لازمی ءَ کہ یہ چے وجوہات بوتگاں آخر میڈیکل نودربر سدرہ ءَ آئی ءَ استی وتکشی کنگا لاچار بوتگ، یوکا میڈیکل ٹیسٹ ءَ فیل بوگ ءِ سبب ءَ میڈیکل ٹیسٹ پاس کت نہ کتگ، پمشکا آئی ءَ وتکشی کتگ۔ بلے ایشی ءِ علاوہ ما گندیں کہ بلوچستان ءِ تہا کہ استی بازیں واقعات خودکشی ءِ دیما اتکگاں۔ یوکا اے سال ءِ تہا یک سروے ردا خودکشی ءِ 50 مردم کہ استی کساس 50 مردماں خودکشی کنگا لاچار بوتگاں۔ آئی ءِ وجوہات چی آں اور ایشی ءِ چے وجہ ایں کہ بلوچستان ءَ اے وہد ءَ استی خودکشی ءِ رجحان باز دیما روگ ءَ، باز گیش بوان ایں۔ انچو کہ اے انوگیں استے رپورٹ ءَ کہ دیما اتکا، انو کیس دیما اتکگ ات، شاہی تمپ ءِ یک میڈیکل نودربر سدرا کہ آئی ءَ ٹیسٹ پاس کت نہ کتگ، زانگ بہ بیت کہ آئی ءِ فرسٹ اٹیمپٹ بوتگ، آئی ءَ اولی برا اے ٹیسٹ داتگ، چونکہ سئے اٹیمپٹ بینت، آ فرسٹ اٹیمپٹ ءَ چہ ناامید بوتگ، مایوس بوتگ اور آئی ءَ وتکشی کتگ۔ انی ما گندیں کہ ہر مردمے استے خودکشی کنگا۔ جی، مئے والیا چہ گپ و حال کنیں، مئے گونا ماہر نفسیات ڈاکٹر تاج بلوچ صاحب، آئی ءَ چہ زانگ لوٹیں۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام۔ واجہ، ٹائم دیگ ءِ واستہ منتوار۔ شما چے گوشے، انو ما گندے کہ بلوچستان ءِ تہا اسپیشلی خودکشی، بزاں کہ وتکشی کنگ ءِ اے جو کیسز آں روچ پہ روچ گیش بوان ایں، اے رجحان پرچا گیش بوگ ءَ، اشی اسباب چے بوت کننت نوجوانانی تہا کہ استی خودکشی کنگ ءَ لاچار آں؟ ایشی کہ دنیا ءِ توکا ہر 14 سیکنڈ ءَ یک مردمے وترا کشی یا کشگ ءِ کوشش ءَ کن۔ نوں مئے کرا چد ءُ ساری چونکہ میڈیا نہ بوتا، سورسز نہ بوتگاں، کیسز رپورٹ نہ بوتگاں، اے چوناہا پیشا بوتگاں۔ بلے انوں ایشانی زیادہ بوگ ءِ وجہ لہتے خاصیں ہما سبب آں۔ تو آ سبب کہ یکے وَ ایشی کہ رپورٹ بوگا ہاں، دومی ایشی کہ ورناہانی توکا یک بلاہیں پریشرے چہ مات ءُ پتانی نیمگا یا اسکول ءِ نیمگا یا ٹیچرانی نیمگا کہ تو پرچا شریں وتی یک پرفارمنس، یک شریں رزلٹ نیارے۔ تو آ چریشی ءَ چہ کسے ڈپریشن ءِ تہا رواں۔ او آ کسے گیشتر وتارا بیران کناں و کشاں۔ تو دنیا ءِ توکا کسے ہما کہ گیشتر ما گوشاں تحقیق بوتگاں، آ تحقیقاتانی ردا گیشتریں سبب کہ خودکشی کہ مردم کناں در دنیا ءَ گیں، تو آئی توکا کسے فائنینشل کسے مالی مشکلات و ازدواجی تعلقات یا آہانی خرابی، غربت، ذہنی بیماری، آئی توکا مستریں چیز کسے ڈپریشن ہے۔ و محبت ءَ چہ فیلور، بازیں چیز کسے ایشاں درگیتکگاں، بلے گیشتر سبب کسے ڈپریشن ہے، افسردگی یا اداسی ما گوشاں، یا تو گوشت کنے کہ یک مردمے بالکل کسے چہ بیزاری بوگ زندگی ءَ۔ بالکل۔ و آئی ضرور ہے کہ سبب ہی بغیر سبب ہم آئی خون ءِ توکا، آئی مغز ءِ توکا ہما کیمیکلز آں، آنی کمی بی، آ افسردگی ءِ یا ڈپریشن ءِ شکار باں۔ اچھا، واجہ شمارا چہ زانگ لوٹی، انچو کہ تو گو کہ خودکشی کنگ ءِ مستریں سبب ڈپریشن ءِ، ڈپریشن ءِ مختلف ہستی سبب بوت کننتے کہ چے وجوہات بیاں۔ لیکن ما چاریں کہ اے وہد ءَ استے گیش اے جو کیسز دیما اتکگاں، شمارا چہ ما اے استے رائے زورگ لوٹی، شمئے رائے ءَ کہ مردم، مات و پت، والدین وتی چکانی کجام رویہ ءِ توکا تبدیلی بیارنتے یا ماحول ءِ توکا تبدیلی بیارنتے اور کجام چکانی کجام چیزاں نوٹس بکننتے، علامات نوٹس بکننتے کہ آئی ءِ چکا را علاج ءِ ضرورت ایں؟ آہانی چہ ساری کہ آ تبدیلی بیاراں، آئی ابری کسے آئی ءَ را تشخیص بکناں، آئی ءَ را کسے درد بگیجاں۔ آئی توکا کسے دزگوہار، برات، سنگت، استاد، مات و پت، اے درسانی کسے یک رولے، یک کردے استیں۔ تو آ بچاراں کہ اے گونڈو، اے بچک یا اے جنک کسے تو افسردہ ایں، چدا ساری شر بوتا، نوں اچانک کسے تنہائی پسند ایں، گپ نہ جاں، خاموش ایں، ابیتک ابیتک ایں، وانگ ایں، نوں مات و پت بچاراں کہ چکا جست بکناں کہ منی چک تئی مسئلہ چی کہ تو چک تو وانگ ئے، تو پریشان ئے۔ تو آئی ءَ را فوراً کسے اگر بزاناں، آئی ءَ را سائیکیٹرسٹ ءِ کرا یا ماہر نفسیات ءِ کرا برواں، آ تشخیص ءَ کن، ایشی ءَ درگیجی۔ تو تشخیص ءَ ساری کہ مات و پت اگر وت بزاناں یا سنگت یا دزگوہار، آئی ءَ دلاسا بدیاں، گڑا گپ بجناں و آئی دل ءِ گپاں بکشاں۔ ہر چندا کہ مردم گپ جاں، یک قسم ءَ آئی ساہ گیشتر پر بی، آ گیشتر ساہ زوری۔ و ساہ ءِ زورگ ءَ چہ، دم ءِ کشگ ءَ چہ آئی ءِ اداسی، اے افسردگی، اے تنہائی کمے کم بی۔ اچھا، تو کجام، واجہ شما کجام انچیں زانگ لوٹی کہ کجام عمر ءِ انچیں گیش چکاں یا کہ ورنایاں کہ آ ایشی ءَ چہ گیش اثرمند ءُ متاثر آں؟ سوشل میڈیا زیادہ استعمال کناں، زیادہ کارمرز کناں کہ انٹرنیٹ ءِ توکا مختلف پروگرامز آں، مختلف چیزاں کہ آ نیگیٹو، منفی سوچ ءَ را دیما براں۔ و مختلف میتھڈاں کسے آہانا پیش داراں کہ اے ذریعہ کسے یکے وتی زندگی ءَ ختم کت کاں، یکے وتارا خلاص کت کاں۔ تو اے ورنائیں چکاں اسکولانا و آہانی سرا وانگ ءِ پریشر، فشار ءِ زیادہ، و مات پتانی نیمگا کسے مزنیں فشارے کہ تو شریں رزلٹ بیار، شریں امتحان ءَ پاس بو۔ بچار دنیا ءِ توکا انچیں ملکاں کہ آہانی وانگ ءِ سرا چہ درائیں دنیا ءَ زیادہ انت، جیسا کہ انچو کہ فنلینڈ ءَ، بلے اودا امتحان نے، امتحان نہ گراں گونڈواناں، ایگزامینیشن نہ بی۔ نوں مئے کہ امتحانانی طریقہ کار انچو مشکل و جنجال انت کہ گونڈو ہمے جیڑہ ءِ تہا پریشان انت۔ پدا دومی مقابلہ، چکا چہ زیادہ مات و پت مقابلہ کنگا انت۔ منی چک ءِ نمبر انچو بوتگاں، منی چک چو شر انت، آ گوشی منی چک چپی ءَ شرتر انت۔ آئی ءِ پریشانی و مقابلہ اے گونڈو ءِ سرا اثر انداز بیگا انت۔ لیکن ڈاکٹر صاحب، ما چاریں کہ مئے جو چاگردے، مئے ماحولے، آئی ءِ توکا ناکامی ہم ایکسپٹ نہ بیتے، ناکامی ءَ ہم وتی قبول نہ کننتے۔ اے نہ چارنتے کہ ما اگاں نوں فیل بیتگے تو ما ایشی ءَ چہ بڈے چیزے سکت کنیں۔ انوں انچو کہ انیگے واقعہ کہ ضلع کیچ ءَ جو پیش اتکا، میڈیکل نودربر کہ آئی ءَ ٹیسٹ پاس نہ کنگ ءِ سبب ءَ وتکشی کتا۔ تو حالانکہ آئی ءِ فرسٹ اٹیمپٹ بوتا، آئی ءِ دگہ اٹیمپٹ ہم پش کپتگا بیتگا، تو آئی ءَ اگاں کوشش بکتیں تو آئی ءَ وترا اے مقام ءَ تک رستگ اتاں۔ تو معاشرہ ءَ ہم تبدیلی کنگ ءِ ضرورت است۔ بلے گپ ایش انت کہ نوں چونکہ مئے ملک ءَ خصوصاً بلوچستان ءَ، خاص کر بلوچستان ءَ تحقیق ہچ نہ، ریسرچ ہچ نہ۔ و ہمے بندر کہ واقعہ بوتا، کس زانت نہ کن صحیح معنی کہ ایشی ءِ پشت ءَ چے گپاں۔ مثلاً امتحان ءَ فیل بوگ مزنیں وجہ، بلے ممکن ہے کہ ساری ءَ آ ڈپریس بوتا، ہمے ڈپریشن ءِ وجہ آئی ءَ حرکت کتا۔ ممکن ہے کہ آئی ءَ را پریشر بوتا، استادانی نیمگا چہ، والدانی نیمگا چہ، مات پتانی نیمگا چہ کہ تو لازم اے چیزا برو۔ و خاص کر میڈیکل اسٹوڈنٹ یک بلاہیں پریشرے، بلاہیں فشارے کہ تو ڈاکٹر بوگ تئی واسطہ الم ہے، ترا لازم ہے روگی۔ حالانکہ چو نہ انت۔ اے زندگی ءِ پڑا دگہ بازیں تعلیم، دگہ بازیں ہنر ہستاں کہ مردم شت کناں۔ آہاں بایدیں چکاناں چو پرشار ءِ تہا میاراں، چو زور مہ دیاں کہ ترا لازم اے چیز کنگی انت۔ بالکل واجہ، تو صحیح گوشگا کہ استے ریسرچ نیست، ریسرچ باید بیگ لوٹیتی اور زانگ بلوٹیتی کہ اے جو گیش بوانی کیسز آں، آ کنٹرول چون کننتے؟ شمارا چی زانگ لوٹی؟ ادا شما چی گوشیتا کہ حکومتی سطح ءَ چونیں اقدامات زورگ لوٹگی؟ 18 امینڈمنٹس ءَ بعد، 18ویں ترمیم ءَ بعد پاکستان ءِ توکا مینٹل ہیلتھ ایکٹ کہ جوڑ بوتا، آ ہر صوبہ وتی وت جوڑ کو۔ و ہمے ایکٹ ءِ درگتا ہر صوبہ ءَ را لازم ءَ کہ آہاں بایدیں مینٹل ہیلتھ اتھارٹی جوڑ بکتیں۔ ہمے وڑا سندھ ءَ وتی جوڑ کتا۔ آئی ءَ مینٹل ہیلتھ اتھارٹی ءَ کسے باقاعدہ اتھارٹی، آئی توکا ایکسپرٹاں، وانندہاں، ڈاکٹراں، وکیلاں، ججزاں، ریٹائرڈ، اے درست کار کنگا ہاں۔ تو سندھ ءِ توکا آہاں کسے سروے کتا و ہر کنگا ہاں۔ تقریباً 2016 بگر تا 2020 ءَ سندھ ءِ مختلف ضلعاں آہاں سروے کتا، جنس، مردین ءُ جنین چکا سوسائڈ کنگا، کجام ضلع زیادہ ہے، عمر کجام آں، شادی شدہ آں، غیر شادی شدہ آں، سور کتا، سور نہ کتا، اے درست کسے اسٹڈی کتگاں۔ نوں آئی چہ بعد یک نتیجہ دیما اتکگاں۔ بدقسمتی ءَ بلوچستان ءَ تنی وھدی اے اتھارٹی ءِ نام جوڑ بوتا، بلے چونکہ مئے بدقسمتی ایں کہ ما، مئے توکا دو قوم یا قبیلہ، آ ہر کس وتی دیما کشگ ءُ برے کوشش کن و نتیجہ دیما نئے، شری دیما نئے۔ یہ اتھارٹی کہ استیں فنکشنل نہ، کارا نہ۔ ٹھیک واجہ، لیکن شمارا چے گوشگ لوٹی، زانگ لوٹی کہ انچو کہ شما وت گوشگ ات کہ مینٹل ہیلتھ ءِ استی بابت ءَ سرپدی دیگ، مینٹل ہیلتھ ءِ استی اہمیت ءَ اجاگر کنگ ءِ واستہ باز ضروری کہ اے پیمیں سیمینارز بہ باں، ورکشاپ بہ بنتی اور حکومت ءِ ہم مزنی سطح، مزنی ذمہ داری کہتی۔ تو آیا انوگیں جو اے کیسز کہ گیش بوانا، حکومت بلوچستان ءِ شما مینٹل ہیلتھ ءِ حوالے ءَ چے کارکردگی ءَ چے مطمئن ئے؟ ما واجہ بلوچستان ءِ مینٹل ہیلتھ ءِ بارہ مطمئن آں۔ البتہ بلوچستان ءِ توکا سول سوسائٹی، خاص کر مکران ءَ تربت سول سوسائٹی ءَ ایشی ءِ دیما دست چست کتا و کار گرگ شروع کتا، مختلف سیمینار کتگ انت، اسکول ءِ توکا کتگ انت، ما آئی توکا شرکت کتا، مئے بازیں دگہ سائیکیٹرسٹاں عمل کتا، مئے اساتذہ ہاں کسے بار زرتا، و مذہبی پیشواہاں کسے بار زرتا، و سکیں شریں دیمروی بوتا۔ ہمے وڑا جنکانی کالج ءَ کہ آہانی استاداں مارا لوٹائیں و مارا گوما گپ و رپ جا، مزنیں کردے ءَ اسٹوڈنٹاں کہ است بہر زو، و چرے بہر زیرو ءَ رند بازیں اسٹوڈنٹ مئے کرا اتکاں، آہاں وتی مشکلات و مسئلہ مئے دیما تنہائی ءَ پیش کتاں و چرشی چہ بازیں دیمروی بو، بلے چہ حکومت ءَ من ناامید آں۔ باز باز منتوار ڈاکٹر تاج بلوچ صاحب گوں ما گپ و حال کنگا۔ ڈاکٹر تاج بلوچ مئے گونا گپ و حال کنگا، چونکہ آئی ءِ گوشگا کہ حکومت ءِ ہم مزنیں ذمہ داری بہ بیت کہ ریسرچ سینٹر قائم بکنا۔ اے جو گیش بوانی کیسز کہ وتکشی ءِ رجحان است بلوچستان ءِ تہا ما گندے کہ باز گیش بوتگ۔ انوگیں واقعہ است کیسز ضلع کیچ ءَ کہ است رپورٹ بوتگ، و ایشی ءَ ابید ما چاریں گوادر، خضدار، کوئٹہ، پنجگور، ڈیرہ بگٹی، مشکے، دالبندین، گڈانی، کلات، اوستہ محمد و تمبو ءَ ہم اے وڑیں واقعات پیش کپتگاں۔ بدقسمتی ءَ چی کہ بلوچستان ءَ انوگیں خودکشیانی درگت ءَ کہ بلوچستان حکومت ءَ ہوار انسانی حقوق ءِ جو گل آں، آیاں بھی قوم پرست پارٹی بہ باں، قوم پرست تنظیم بہ باں، آ ہم ہاموش انت، آیانی ہم ذمہ داری بیت کہ خودکشی حوالے ءَ چہ جو عوام ءِ یک منفی رجحانے استی ظاہر بیت، آ پرچہ بوہگ ءَ ایشی سرا استی پد گپ کنگ لوٹیت۔ اور چونکہ مئے ڈاکٹر تاج کہ ماہر نفسیات آئی گپ و حال شما دلگوش کو، چونکہ آئی ءَ ہم گوشگ ءَ کہ چاگرد ءِ تہا ہم مارا تبدیلی آرگ ءِ ضرورت ایں، مئے وتی لوگ ءَ چہ ہم تبدیلی آرگ ءِ ضرورت ایں اور مات و پتانی حوالے ءَ چہ باز مزنیں کردے ہستی کہ مات و پت وتی چکانی جو رویہ یا اے تبدیلی ءَ محسوس بکننتے اور بزاننتے کہ اے پرچا چو بیگ ءَ اور باید اے استی بلوچستان ءِ تہا استی ہر جگہ استی فری کاؤنسلنگ کنگ بہ بیتی اور آئی حوالے ءَ چہ بالکل گپ کنگ بہ بیتی۔ ادا اسٹوری لائن 360 ءَ زور یک گونڈیں بریک ءَ، بریک ءَ چہ پد فیفا ورلڈ کپ ءِ حوالے ءَ چہ گپ کنیں کہ فیفا ورلڈ کپ اے وہد ءَ استی بلوچ دمگاں ما گندیں باز چست و ایری بیگ ءَ۔ تو فیفا ورلڈ کپ ءَ بریک ءَ چہ پد ما گپ و حال کنیں۔ اسٹوری لائن 360 ءَ نوں ما گپ کنیں لیب و گوازی ءِ پڑ ءَ، بزاں کہ فیفا ورلڈ کپ 2023 کہ قطر ءَ است برجم دارگ بوگ ءَ ایں۔ ایشی ءِ تہا بازیں است ٹیم ہوار آں اور ما گندیں کہ تیاری ءِ بابت ءَ است اسپیشلی کراچی بلوچ دمگاں چونیں تیاری کنگ بوگ ءَ ایں، چونکہ ہر وہد ءَ فیفا ءِ ودار بیت کراچی ءِ بلوچ دمگاں اور مزنیں اسکرین ءِ سرا اے لیب و گوازی چارگ بینت اور باز ما گندیں استی جو بلوچ دمگاں آؤد استی کسانیں چک بہ باں، مزنیں کماش بہ بنت یا بڑھ چڑھ کر حصہ زورنت، ٹیم ءَ سپورٹ کنگ ءِ واستہ ڈن ءَ در کایاں اور فوٹیج ءِ تہا، ویڈیوز ءِ تہا شما چارت کنگ ءَ اے لیاری ءِ ہما دمگانی تہا کہ بلوچ لیب و گوازی ءِ پڑ ءَ استی باز دلگوش دیگ ءَ اور اے تہ اسپیشلی فٹبال کہ آ باز دوستداروکیں لیبے بلوچانی، تو آئی ءِ ودار کننتے اور باقاعدگی آئی ءِ پیسرا چہ تیاری کننتے اور اے جو پینٹنگز ءَ شما چارے، اے استی کراچی لیاری ءِ دمگے کہ اودا جو بلوچ ورنایاں آیانی فیفا استقبال ءَ چون کنگیاں۔ مئے گونا غلام رسول فٹبالر کہ آئی زبیر غلام رسول فٹبالر ایں، آئی گونا گپ و حال کنیں کہ آ چونیں تیاری کنگے اور چی چی تیاری بیاگے آں۔ چونکہ زبیر، مئے توار تئی کرا پیداک ایں؟ جی، جی، بالکل پیداک ایں۔ زبیر، انچو ما چاریں کہ ہر وہدا فیفا بیتی تو لیاری ءِ مہلوکاں یا کہ بلوچ علاقیانی مہلوک بہ باں کراچی ءَ ودار کننت، یک سالے وداری ءَ پد استیں آئینی اے جو دوستی لیب ءِ فٹبال، آئی ءَ مزنیں اسکرین ءِ سرا چارنت، انچو کہ ما ویڈیوز ءِ تہا چارگئے، فیفا ورلڈ کپ ءِ واستہ یعنی مکمل تیاری آیانا کتگ، تیاری آیانی سرجمیں پینٹنگز داتگ ءَ، کجام ٹیم ءَ گیشتر سپورٹ بیاگئے؟ جہاں تک ما لیاری ءِ ہبر کنیں، اگر سپورٹ ءِ ہبر کنیں، گڑا برازیل ءِ توکا زیادہ تر سپورٹ جو استی، برازیل ءِ استی۔ چہ کہ برازیل، لیاری ءَ منی برازیل بھی گوشاں مردم، ہمے وجہ ءَ لیاری ءِ زیادہ تر مردم جو استی، برازیل ءَ سپورٹ کننت، ما وت ہم برازیل ءَ زیادہ سپورٹ کناں کہ برازیل انشاءاللہ ورلڈ کپ ءَ ون کنت۔ بالکل، من گندگئے کہ استے باز جوش و جذبہ گیا استے برازیل سپورٹ کنگ بوگئے۔ لیکن ما چاریں لیب و گوازی، یعنی کہ اسپورٹس ءَ دگہ ہم جو ہستیں اسپورٹس، جیسے کہ کرکٹ بہ بیت، ٹینس بہ بیت، فٹبال ءِ نیمگا مردمانی رجحان گیشتر ایں، ایشی چے وجوہات ایں؟ فٹبال ءِ توکا مردمانی رجحان ہمے وجہ استے کہ فٹبال جو استے مئے انچو لگی کہ لیاری ءِ وتی لیبے کہ لیاری ءِ یک چکے جب پیدا بی نا، آ بھی ہمے سوچی کہ بلا منا فٹبالر بنگی۔ کہ فٹبال انسان ءِ رگے توکا لیاری، لیاری ہمیشہ بھی چکاں آیانی رگے توکا فٹبال یا آیانی خون ءِ توکا فٹبال یا ہمے وجہ صرف اور صرف فٹبال ءَ پروموٹ کنن۔ دگہ بھی اسپورٹس لیب کننت، لیکن میجورٹی لیاری ءِ فٹبالرز ہم۔ بالکل، فٹبال ءَ لیاری ءِ مردم، لیاری جو مہلوکی ءَ وتی لیب سرپد بیتی اور ایشی باقاعدہ استقبال بیتی۔ اسکریننگ ءِ حوالے ءَ چہ شما چے اقدامات زورگا؟ اسکریننگ کجا کجا بیاگئے، چونکہ انو وہد باز قریب اتکگ؟ اسکریننگ لیاری ءِ ہرچ گلی ءَ بئیگ ءَ، جہاں تک منی نالج ءِ ہبرے، ہمکا بھی لیاری ءِ گلی ءَ اودا مطلب اسکریننگ لوگ مردم کنگ ءَ، مردم کلر کنگ ءَ۔ یعنی لیاری پورا سمجھ لو کہ یک عیدے بئیگ ءَ لیاری ءِ واسطہ، کہ ورلڈ کپ یک عیدے۔ اور ہما عید ءِ پیما پورا ورلڈ کپ منائینگ بھی، ہر میچ اسکرین ءِ ذریعہ چارگ بھی اور ہر گلی ءَ چارگ بھی۔ ٹھیک ہے، اور ما ہم ہما گلی ءَ نشتگاں، اودا بھی کم سے کم سئے اسکرین، سئے مردم آ اسکرین جنگ ءَ اور ہر جاگہ ءَ اسکرین ءِ سرا مزنیں پیمانے ءَ اور باز جوش و خروش ءِ سرا ورلڈ کپ انجوائے بھی انشاءاللہ۔ فٹبالرانی عید اور لیاری والانی بھی عید انشاءاللہ ورلڈ کپ عید انشاءاللہ منانے۔ لیاری عید، فٹبالرانی عید، شما چے گوشے انچو کہ ما چارگئے کہ لیاری والیانی جوش و جذبہ باز گیش اے، فیفا ورلڈ کپ ءِ باز ودار بواگے اور باز کم ٹائم پش کپتگ۔ تو ادا ما گندے کہ نا ایوکا فٹبالر ءِ شوقین ءَ بلکہ مختلف آیانی صلاحیت، آیانی ہنر ہم دیما پیداک ایں، انچو کہ پینٹنگز کنگ بوتگاں، آیانی جھنڈا استے، جو مختلف ٹیماں آیانی جھنڈا استے پیش دارگ بوتگاں۔ شما بحیثیت ورنا، نوجوان، شما چی سرپد بئے جو لیب ایں آ مئے معاشرہ ءِ تہا یا کہ مارا معاشرتی جو جرائم ءَ چہ رکگ ءِ واسطہ چنچو اہم ایں، چنچو ضروری ایں؟ ما سمجھاں کہ فٹبال یک انچیں گیم ءِ، صرف اور صرف فٹبال ءَ پروموٹ نہ کنگ ءَ، بلکہ مئے لیاری ءِ توکا ہمکا بھی ٹیلنٹڈ مردم آں، جیسے کہ اگر فٹبال الگ ءَ، لیاری ءِ ہمکا بھی ولاگرز آں، آ ولاگنگ کنگ ءَ فٹبال ءِ سرا، ویڈیوگرافر آں، ویڈیوگرافی کنگ ءَ، فوٹوگرافر آں، فوٹوگرافی کنگ ءَ فٹبالرانی سرا، اور ہما مردم جو گانا جننت، سنگرز آں، آ جو استے ورلڈ کپ ءِ گانا بنائینگ ءَ، اے سجے چیز پروموٹ بیگ ءَ، اور لیاری ءِ ہمکا بھی ٹیلنٹڈ مردم آں، ہر قسم ءِ ٹیلنٹ فٹبال ءِ ذریعہ، ورلڈ کپ ءِ ذریعہ مرچی پروموٹ بیگ ءَ۔ اور جیسے تو گوشگ ءَ کہ پینٹر آں، ہمکا بھی جو استے دیوال پینٹ بیگ ءَ، یا ہمے لیاری ءِ ہی مردم آں جو مطلب دیوالاں پینٹ کنگ ءَ اور ورلڈ کپ ءِ سرا گانا بنائینگ ءَ، ریپ بنائینگ ءَ، ٹھیک ہے، اے سجے لیاری ءِ ہی ٹیلنٹ ءَ جو فٹبال ءِ تھرو پروموٹ بیگ ءَ، الحمدللہ۔ بالکل، سجی لیاری ءِ ٹیلنٹ ظاہر بیگ ءَ، اسپورٹس استے کافی، اسپورٹس ءَ چہ فٹبال کافی دیما اتکگ اور لیاری ءِ کہ جوش و جنون ایں، اے ویڈیوز ءِ تہا شما چارت کنے، نا ایوکا فٹبال ءَ سپورٹ کنگ ءَ، بلکہ آیانی مختلف فٹبال ءِ سپورٹ ءِ گونا آیانی مختلف ہنرز نی صلاحیت ہم دیما پیداک آں کہ ویڈیوگرافی کنگ ءَ آں، سانگ جنگ ءَ آں اور وتی دوستیں ٹیمانی واسطہ سانگ جنگ ءَ آں۔ باز منتواراں زبیر غلام رسول مارا ٹائم دیگ ءِ واسطہ۔ زبیر غلام رسول مئے گونا گپ کنگ ءَ فیفا ورلڈ کپ 2023 ءِ کہ استی تیاری لیاری ءَ چون برجم دارگ بوتگ، لیاری جوش و جذبہ چے بوتگ، چونکہ فوٹیج ءِ تہا ما دیست کنیں مختلف جو لیاری ءِ دمک و دریں آیانی تہا استی فٹبال ءِ وش اتک کنگ ءِ واسطہ مختلف پینٹنگز کنگ بوتگاں، تی دوستی ٹیم ءِ واسطہ آیان سانگ ہم سوت ہم جتگ اور آ ڈنا در اتکگاں اور آیانا جھنڈا ہم پینٹ کتگ اور وتی دوست ٹیمانی واستہ بھرپور استے اسکریننگ کنگ بواگا ایں، جوش و جذبہ مارا گندگ کئیت ایں۔ تو اے وہد استے 2023 کہ فٹبال ورلڈ کپ یا قطرہ برجم دارگ بواگا ایں۔ کراچی ءِ جو بلوچ دمگاں، اسپیشلی لیاری بہ بی، کلری بہ بی یا کہ ملیر بہ بی، آودا کہ بلوچ نندوکاں گلی مار بہ بیتیں، باز جوش و جذبہ ءَ فٹبال ءِ وش اتکا ودار کنگیاں۔ چونکہ کم ٹائم پش کپتگ، اسٹوری لائن 360 ءَ نوں بینش بخش ءَ بدیت اجازت، شما نوں چارت کنے سرحالاں۔